من امیتابھ بچن۔ من شمئے دیما یک انچیں گیمے پیش کنگا آں۔ آ گیمے نام KBC۔ KBC مطلب کون بنے گا کروڑ پتی۔ اے گیمے توکا انچیں ڈیفیکلٹ سوال کئیت جو ایشانی جواب حل کنگ نہ بنت۔ اے گیمے توکا ترا بہترین آپشنے رسیت۔ تو دومی ءَ چہ ہیلپ لائن زرت کت کنے۔ فرینڈے بی یا ریلیٹیوے بی۔ تو دومی ءَ چہ ہیلپ لائن زرت کت کنے اور فون بھی کت کنے۔ مئے گیمے توکا ہر روچ اور ہر کس 10 کروڑ کٹی تو رو۔ مئے مرچی آؤکیں مہمان استاد مینو۔ استاد تیرے بنا بھی کیا جینا، تیرے بنا بھی کیا جینا۔ پھولوں میں کلیوں میں، باغوں کی کلیوں۔ بنندے، بنندے، پاد آیگ ءِ ضرورت نہیں۔ استاد مینو تو منا بے عزت کنگا۔ آؤ۔ آئی، آئی۔ تاڑے بدارے شرتو۔ استاد مینو، بیا سیٹ سرا، مراد من بو۔ بچا موسم، پہ پادا وتی جاگہ منے، آسڑا بو۔ تو مارا نندگا بھی نیلے۔ زیادہ ہی مکن نا۔ استاد مینو وتی شاگرد ءَ چہ گیم ءَ ساریا آکوٹ ءِ سامان بیچ ءَ ایر کتگ۔ بس کہ امیتابھ بچن، منی ہرچی گوشے بلی بگو، منی دئیتگیں استاد ہرچی او، گوشے استاد بلی گوشے بگو۔ وا۔ بلے منی سامان ءَ بگو، منی لاپ ءَ لاپ۔ راست گوشی امیتابھ، تو یار ایشاں مر نہ ننوئی مکن۔ زنگی موٹر جلدی کن، کون آئے گا؟ اے یار بس کن، پہنانی دیما منی رازا اٹھ کنگا ہے۔ او، کجا پہ؟ بس کن نا، پروگرام کٹی پشتے گلیا ما ڈبی مرے نا، انو بس کن، پہنانی دیما منی رازا اٹھ بوگا ہے۔ 200 کلدار بدے، باز مدے۔ تا یک روچے 150 نام گتا، یک منا 200 بدے، 300 بدے، تو بس کن، پہنانی دیما منی رازا اٹھ بوگا ہے یار۔ بس امیتابھ تو گیما اسٹارٹ کن۔ سنگتاں، شما جو گندگا ئے کہ مئے مرچی گرمیں سیٹ ءِ سر نشتہ استاد مینو۔ دروگ بندے، اے دسمبر ماہ، دسمبر ماہ نہ ہوا، جنوری ماہ، مئے دمبل برپی وشی گرمیں سیٹ ءِ سر نشتہ۔ استاد مینو، من بالی ووڈ ءِ میگا اسٹار امیتابھ بچن، تو منا چو بے عزت مکن۔ منی برالا، تی بچپنی و جوانی مانا یکیں۔ استاد مینو، من امیتابھ بچن۔ چی یار امیتابھ بچن، سوب بگینی ما اتکگاں تو وتی تعریف آئے۔ تو منی تعریف اشکتا؟ انا۔ منی نام ہے استاد مینو۔ استاد مینو، تی نام ٹوٹی ٹوٹی موڑی ما۔ اے واجہ منی لقب ہیں، بازار تو منی عزت ہے۔ بیا گیم ءَ شروع کنے۔ شروع کن۔ مئے گیم چو حساب آئیں، تئی اولی سوال کمپیوٹر ءِ اسکرین ءِ دیما۔ چے اسکرین ءِ جن وا۔ تو بس امیجن بکن۔ اچھا، خیال بکن، چلو خیال کتا با۔ تئی اولی سوال کمپیوٹر ءِ اسکرین ءِ دیما اے وڑا۔ کامران داد گوشی۔ شی گوشی کامران داد بھائی۔ کامران داد گوشی، نیت کہ تو پدا گرماگی اتکا۔ کیا گوشگائے؟ مچ زن کیا گوشگائے؟ تو بارے ما وتی دوئیں آپشن ہم دے۔ آپشن اے، فریج والا۔ آپشن بی، اے سی والا۔ آپشن سی، لین والا۔ یا پھر آپشن ڈی، کلپی والا۔ کلپی موڑا ہے۔ اے بلے کامران داد ننو ہے کہ کلپی وا تقریباً فریج والا گوشگا ہے۔ اے مطلب آپشن اے لاک بکنی۔ بالکل لاک کا۔ کنفرم لاک بکنی۔ کنفرم لاک کا۔ تو شور ہے؟ شی، آ صبح کے نہیں جستا ہے، شور ہے، کنفرم بکا۔ زر نکاح چلگا، سے سے بار جست کنگا، چی زر قبول نہیں، قبول چی ہے؟ شرے، شرے، ضد مگر، لاک کنگا۔ لاک کن۔ تو کمپیوٹر جی آپشن اے آ لاک کا۔ بالکل صحیح جواب۔ استاد میرو، من اسٹیج ءَ جل کپے۔ موسم، تنا ما ایکسپریشن دے، تو بھی فادر ایکسپریشن بدے، ما انجوائے کنگو، ترا دینگو۔ ایکسپریشن؟ آؤ۔ ابا موسم، موسم گٹتا منن شنکو۔ ہاں، چیزاں ایکسپریشن ہمیشی میں۔ ہاں۔ استاد من نہیں مارا کس طرح لکھا؟ کجام نہیں ما، لاہور والا؟ اے ترا گوشگا نہ، نہیں ما، منی یک کریکٹرے۔ من امیتابھ بچن آ کریکٹرا پلے نہ کناں۔ شی یار، موسم دا پنے قبرستان چے ڈول جنے یار۔ اچھا، نوں ما رویں وتی دومی سوال نیمگا۔ بیار من دومی سوال نیمگا۔ بیار من۔ اشی موسم میں سر کتا، تو مایا شنکو۔ اڑے، منی مطلب دیما دیما برے۔ اچھا، انچو گوشتو اشی دیمے نیمگا رو من دیما سوالے رے۔ تئی دومی سوال پہ 250 کلدار واسطہ کمپیوٹر اسکرین دیما اے وڑ۔ تربت ءَ 4G کد پچ بیت؟ تربت میں 4G کب بحال ہوگا؟ When 4G will restart at Turbat? هل 4G ول تربت ءَ مرحبا یا پھر کنجا 4G؟ بس کن، دپوس ما بلوچی سمجھی چی ہے یار؟ شر، شر، ضد مگر، ترا بلوچی ءَ گوشاں۔ ہاں، بلوچی ہبر کن، وتی پت پیرکی زبان، مارے چونیں انگریزانی زبان تے استعمال کنگا چی ہے؟ شر، ترا بلوچی ءَ گوشاں۔ بلوچی کن۔ تربت ءَ 4G کد پچ بی؟ آپشن اے، بی، آپشن بی، نبی۔ نبی۔ آپشن سی، باریں بی نبی۔ یا پھر آپشن ڈی، بی بی نبی نبی۔ شے موسم، یہ مشکل بی و نبی ہوا۔ بی۔ تئی مطلب آپشن اے جو بی ہے؟ ہاں، بی ہے، شے من گوشاں بی ہے۔ اڑے، منی مطلب آپشن اے جو میں بی ہے، ہمیشہ لاک بکنا۔ شے من گوشاں بی، بی۔ تشیا بچا می تب نہ سمجھے، شاماتی لوٹے ہاں۔ تو کمپیوٹر جی آپشن اے جو میں بی ہے، ہمیشہ لاک۔ لاک۔ بالکل صحیح جواب۔ موسم تو کجا شتے؟ استاد میرو ترا چی بو؟ یار تو چش کنے والا ہارٹ اٹیک دے، واللہ ما تی گولی نہ وارتگ واتکگے۔ منن، منن، جذبات کیا موسم منن۔ اچھا، نوں ما رویں وتی سیمی سوال نیمگا۔ تئی سیمی سوال آپ کے کمپیوٹر کے اسکرین پر۔ استاد میرو سوال ءَ گوشا۔ تو امیتابھ بچن چش مکن نہ، باری ترا کجام جنے آ جتا، اے وڑ کنے مارا ہارٹ اٹیک دے، ما جوس سرا بیدا نو۔ تئی سیمی سوال پہ 340 کلدارے واسطہ۔ امیتابھ، تا ٹیم ما چل گنے، ہمیں 50 تو دہی کم کو، تک ما باڑا ہے نہیں، 10 20 کلدار، ما بودا بازار چٹنی گرا۔ شر گڑا استاد تئی دوستیا دہی پر کنی۔ شے، انگا ہما 50 کو تو کم دہی بناڑے، ایشا موسم دا جوس کی روا رہا۔ تئی سیمی سوال کمپیوٹر دیما اے وڑا۔ دلبر تئی شہرا چہ من دور رواں۔ شاعر دلبر شہرا چہ چنچو دور شت کت؟ او شہرا کارزری چنچو حد تک دنبا کپی؟ آپشن ءَ گوشدار۔ آؤ۔ Option A 500 metre. Option B کلاتکا تک۔ آؤ۔ آپشن سی ڈنکا تک۔ یا پھر آپشن ڈی، ہمینچو گاڑی ءِ تیل ماں، ہمینچو شت کت کن۔ یار، اے سوال ءَ سک منا گھبراہٹ ءِ توکا آرت واللہ۔ تئی مطلب مئے سوال ءَ فلپ بکن۔ شے ما لپینے لپینے۔ فلپ ءِ مطلب چینج کنگا گوشاں۔ اچھا، انچو گوشت تو شے لپینی سوال ءَ لپینے۔ تو کمپیوٹر جی استاد میرو گوشگا ایں سیمی سوال ءَ چینج کن۔ تئی سیمی سوال جو کمپیوٹر دیما چینج بوتا، تئی نوکی سوال جو اے وڑا ایں، کجام جاگہ نکاح شپا 125 ءِ خیرات بی؟ مئے بازار بندی حیرات نہ بی۔ تو گپے گوشے؟ ہاں۔ من کلا آل پاکستان 125 حیرات نہ بی۔ آل پاکستان بندی ءَ 125 بر، بندی ءِ سرا دوشی نواز شریف زین دعویٰ کتا حیرات بوتا۔ راست۔ راست۔ میں گڑا چے بو جواب؟ ہاں۔ میں جواب ایشی۔ آپشن ءَ گوشدار۔ ہاں، آپشن ءَ بدے، ساری است تو جواب جست کنگا یار۔ آپشن مردم داں۔ آپشن ءَ گوشدار۔ آپشن اے تربت ءَ، آپشن بی لاہور ءَ، یا پھر آپشن سی کوئٹہ ءَ، آپشن ڈی گوادر ءَ۔ یار، ما اے سوال ءَ پیپ لائن کنگ لوٹیں۔ ایشرا پیپ لائن نہ گوشاں، ہیلپ لائن گوشاں۔ شرے، شرے، موسم دیما بے عزت مکن۔ صحیح گڑا استاد میرو، تو کیرا فون کنگ لوٹے؟ من وتی ناکو ءَ فون جنگ لوٹیں، تو کسے لاہور ءَ نشتہ۔ تو کمپیوٹر جی استاد میرو ءِ ناکو ءَ فون کن جو لاہور ءَ نشتہ۔ تئی موبائل ءَ بیلنس مان نے، برائے مہربانی۔ اڑے، منی مطلب، منی موبائل ءَ بیلنس مان کن۔ شو منا بے عزت کو۔ تو کمپیوٹر جی، منا لون بدے، ما استاد میرو ءِ ناکو ءَ پون کناں۔ تو انچو لون زرتا کہ بینک چند واماں چہ گارے۔ برائے مہربانی۔ بند کن، بند کن، بند کن۔ موسم؟ ہاں۔ امیتابھ وامانی توکا گارے، مارا بری زردن نہ نا۔ سدی بدن مانی شر زرکے۔ آ، سدی ءَ تو یلہ دے، ما بازینی ءَ دل ما نگو۔ کمپیوٹر ءَ منا وہ بے عزت کو۔ امیتابھ، ما پیپ لائن نہ لوٹی۔ اچھا، تو اے سوال ءَ پیپ لائن نہ لوٹے۔ اڑے ایشرا ہیلپ لائن گوشاں۔ اچھا، ہمیشہ نوں جذباتی مبو ادا ایکٹنگ بے گوش مدار، ما تئی فلمانی توکا ایکٹنگ دیستگاں، زیادہ مکن نوں۔ صحیح گڑا استاد میرو، تئی جواب چی؟ چی؟ موسم، تو منی ہمراہ ئے، انچو ما سوال جواب داتا، یکی من ترا نی، اے آپشن ءَ تو ٹوک۔ استاد، من ترا گوشیں غلط بو منی سرا نئے۔ اناں غلط نہ بی، چون غلط بی؟ تو استادے گون گون ئے۔ استاد غلط بی، منا مجن پد رنا۔ اگہ غلط بو پدا من تو زانگ میں، تو بس ٹوک انو۔ امیتابھ بچن، آپشن بی ءَ لاک۔ بی ءَ بہ لاک۔ تو کمپیوٹر جی استاد میرو ءِ شاگرد ءَ اوشتا۔ موسم ءَ۔ موسم ءَ اوشتا، آپشن بی ءَ لاک۔ ابا انچو دعا ملوک منی پیرک قبرا چی پادو کے کے۔ لکھانی ٹیم بین۔ ایٹم بم، دشتی بم، چگلی بم، بالکل غلط جواب۔ استاد غلط ایں، غلط ایں۔ غلط ایں، غلط ایں۔ استاد منا جن، منا مجن انت جندا گو۔ رندا من تو زانگ میں۔ بس امیتابھ بیچی وڑی سدگی نی مارا سوال جسکاں جسکاں آخری ابے وتی سب بیائے۔ تو چشکاں نیم ضربی بنا بدے، من نرویں ادا چے۔ اے گیم ءِ رولز نہ کہ من ترا نیم زر بدیاں، تو لیب ہر وڑ۔ اے نہ، چش ما نہ منی، ما ادا ہڑتال کنیں، افراتفری کنیں، شما وپتا گو۔ پادا بے عزتی بی۔ پینانٹی من جندا گو۔ نہ زیادہ ہی مکن نہ نو۔ نہ شو مکان، مئے دگہ کنٹیسٹنٹس ہستاں، گیم ءِ واسطہ انتظاراں۔ شریں، شریں، عزت و ذلت اللہ ءِ دستا ایں۔ بشا میتا، منی گپ ءَ گوش دار، اگہ اندے تو کامیاب بوتے نا، منی گردن ءَ قلم کن۔ اسے بٹ ٹینڈو کو جنی کائیں۔ بزور رواں شنک بادو۔ چندا چہ لیب ختم بوتا۔